چوڑیوں کے لیے نہیں، یہ ہاتھ چوڑیوں کے لیے نہیں، ہتھکڑیوں کے لیے بنا ہے۔ اہل سنت کا بیٹا ہاتھ کٹوا سکتا ہے، ہاتھ نیچے نہیں کرے گا انشاءاللہ۔ میرا ذوق نظر علماء اہل سنت، میرا ذوق نظر علامہ الہی بخش نورانی صاحب، میرا ذوق نظر سعد حسین رضوی، میرا ذوق نظر آزما لیجیے، کر لوں بجلی گرانا گرا لیجیے، میں بھی گھر سے نکلا ہوں یہی سوچ کر، یا تو نظریں نہیں یا نظارہ نہیں۔ عمرو بن عبد خندق ءِ کراس کرے، بسک، اعلان کرے کہ ہندنو کنتون بندغ اس ارے کہ کنتون جہاد کے، کنتون جنگ کے، کنا مقابلہ ٹی برے۔ تو حضرت علی حضور علیہ الصلوۃ والسلام نا، مولا علی حضور علیہ الصلوۃ والسلام نا مجلس اٹ تولوک اس، بش مس۔ پائے، یا رسول اللہ، یا نبی اللہ، کنے اجازت ایت، عمرو بن عبد چیلنج ایتنگے جنگ ئنا۔ تو حضرت علی بش مس، حضور پارے تے او 10,000 نا مقابلہ ءِ کیک، او پہلوان اسے نی توش۔ ولدا ہکل تس عمرو بن عبد کہ کس ارے کہ کنتون جنگ کے۔ ولدا مولا علی بش مس۔ پائے، یا رسول اللہ، یا نبی اللہ، کنے الے دادے ای ختم کیوہ۔ حضور علیہ الصلوۃ والسلام ولدا تولفے تے، پائے علی تول۔ مسٹمیکو وار ولدا للکار ہرفے عمرو بن عبد کہ کس ارے کنا مقابلہ ءِ کے۔ مولا علی بش مس۔ پائے، یا رسول اللہ، یا نبی اللہ، کنے اجازت ایت دادے ختم کیوہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام اونا دوٹی تسبیح تتو، اونا دوٹی تلوار ءِ تس۔ تسبیح تتو تے، تلوار ءِ تس تے۔ دن پاتو تے کہ ہن عمرو بن عبد سمجھائف، تبلیغ کر تے۔ اور اونا غلط نظریات اسے تینا نظریات ءِ پاتے نہ، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اودے تلوار ءِ تس۔ تلوار ءِ دوٹی تے تس، دستار مبارک ءِ تے تفے، پائے ہن۔ اور حضور دا ہم فرمائفے کہ داکان مکمل اسلام ہننگے، ایکان مکمل کفر بننگے۔ دا درمیان اٹ داکان اسلام ہننگے، ایکان کفر بننگے۔ اسلام اور کفر ئنا جنگ۔ دا مولا علی پارے تے، اے عمرو بن عبد، ای بنگنٹ نی مسہ شرط منسہ۔ پائے جی ہو، ای مسہ شرط بنیوہ، منیوہ۔ مولا علی پارے تے، اے عمرو بن عبد، کل آن بہترین انگا طریقہ دادے کہ نرک۔ نرک نیکن جوان ءِ۔ ہن اراغا تینا نیکن جوان ءِ۔ عمرو بن عبد تکبر آن پر ئس، پائے ای کاوہ مکہ نا سرزمین آ، ایڑے مکہ نا ہرا نیاڑیک ءُ، او تو کنے آ مخرہ، پارہ نی 10,000 نا مقابلہ ءِ کریسہ مولا علی آن نرانس۔ ای ہنپرہ۔ مولا علی ءِ پارہ ای نیتون جنگ کیوہ۔ مولا علی پارے تے کہ چپ مر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نا کلمہ خوان، چپ کرک، مسلمان مرک۔ پائے ایکا بسنٹ کافر تا نمائندگی کہ داڑے مقابلہ کے اور داڑے مسلمان مریو کاو کہ ایڑے مکہ والا کنے انت پارہ۔ ولدا بسک، مولا علی پارے تے کہ اے عمرو بن عبد، گڑا مسٹمیکا شرط دادے کہ گھوڑا غان دڑنگ میدان آ برک۔ تیز ہم پاو سبحان اللہ۔ گھوڑا غان دڑنگ برک میدان۔ میدان آ دڑنگا تو ہموڑے عمرو بن عبد پارے کہ ای 10,000 نا مقابلہ ءِ کیوہ، اے علی نی کنا مقابلہ ءِ کننگ کپیسہ۔ مولا علی فرمائفے، انا الذی سمیتنی ام حیدر، کنا لمہ کنا پن ءِ ببر شیر تخانے، ای ببر شیر اٹ، نیتون مقابلہ کیوہ۔ تو مقابلہ عمرو بن عبد پارے کہ مقابلہ پہلا نی کر، ضرب نا مرے، نی انتئے خیر اس، تینا طاقت تے پہلا آزمائف۔ اے ضرب کرے مولا علی آ، وار کننگ کتو، ناکام مس، مگر مولا علی تلوار ہرفے، اولیکا ضرب اٹ ختم کرے تے۔ مولا علی نا ہرا دو ئنا طاقت ئس، او مچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دوٹے تلوار تسوسس۔ ہمو طاقت اس کہ ہرا تلوار اٹ خلک تے، ہمو تلوار نبی پاک صلی اللہ علیہ وسلم تس تے۔ مولا علی ہرا جنگ اٹ ہنانے، ہرا جہاد اٹ ہنانے، کفار تے ہندن ختم کرینے، ہندن کفار آک بھاز مسنو، نیام اٹ تا پیہانے ختم کرینے، واپسی آ بسنے، واپسی ہنانے ختم کرسا کرینے۔ مولا علی ہمودے۔ بھازاک پارہ کہ ملاک بھاز جذباتی مریرہ یا لبیک والاک۔